دانه چی؟ Hello. Hello. Hello, Mister Maharaja. سلام کارداهی. به به هاهی، سلام کرداهی، نه جباهی، گونه طرفدن چیخاهی، به به هاهی، ائله سنین قادا آلاهی، نه تهراهی، به به هاهی، کیشی لطف ائلاهی. Mister Maharaja. جاناهی. من سنه بونجوق جنسلری یوللاما کارداهی. سن قراردی اونلاری ساتما کارداهی، منه پول، یورو یوللاما کارداهی. و من ده بورادا قیزیملا دانیشما کارداهی، باهملیقدا تبریزه گل. بونونلا باهم دانیشما کارداهی. عرض الهی سنین خدمت با سعادتاهی ها. او جنسلری کی بندیه ایتلاهی ها. بورادا مشتریلر سالینان منیم صفتیمه توپوراهی. بلی، نئیناهی دا، نئیناهی، آینده ده بیز سنینن فامیل اولاهی. بلی، عجیبه سنی هندی دانیشاهی ها، لهجه‌ن اصلاً بیلینماهی. اونلار اورادا نه دوشونمک، قالماق کارداهی. سن اؤزون ده دعوت کارداهی، بلی، سن ده. بلی. تبریزه گلمک کارداهی، پولونان گلمک کارداهی. اولسون آهی، یاخشی، اولسون آهی. خداحافظ. خداحافظ. Goodbye. اؤزون قوردون وار، خیرچ. ارباب. ها. چک ائله‌چم، من بولالا چک ائله‌میشم. نییه؟ باخ بی، بولار شئی اوخشامیرلار، باخ، بئله کاچی اوخشامیرلار، برفی چادی اوخشامیرلار. نمنه‌دیرلر؟ بیلمیرم، ایچلریندن کیمجا چیخیر. یاخشی، فیکری اونلارا وئرمه. بیر دنه ده قیزیمی توت، اونونلا دا دانیشیم، تئز خبر وئریم کی، اونو حتماً توتارام. گل بئله من دانیشیم. وئر منه. گل بئله من دانیشیم، قیز قورخار، سن چک او ائشیکدن، دئیر بلکه اؤلوبسن. سن دانیشسان، سهدیلر اورادا. کوفته‌نین بیر کوفته. نئجه سن اولمایاندا من راحت دانیشیرام. الو. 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 سلام، سرناز. سلام، بابا، بابا. سلام، قیزیم. بابا، بیلمیرسن، باخ، بورادا اروپادا گئجه‌دیر، زنگ ووروبسان. قیزیم، من نه بیلیم آخی. بابا، اروپادا گئجه‌دیر، اورادا گوندوزدور. هه. قیزیم، سنه خوش خبریم واردی. بویور. باخ، بیر. منه یادیندادیر، دئیردین کی، سؤیورم گئدم هندوستاندا قالام، اورادا ازدواج ائله‌یم، اورادا یاشایام. هه؟ یادیندادیر؟ آها. من ده او ماهاراجا ایله معامله ائله‌میشم. قراردیر هم پولونان گلسین بورا، هم اؤزو گلسین. سن ده اروپادان تئز بلیط تهیه ائله، آتیل هواپیمایا، قون تبریزه. بابا، اللرین آغریماسین. خواهش ائدیرم، او سولاق خیالی‌ینن منیم سرنوشتیمی قره ائله‌مه. نییه، قیزیم؟ خواهش ائدیرم ده، قوی کی، اؤز بو چهرباز دفتریمیزده اؤز سرنوشتیمیزی نه جور یازیریق، اؤزوموز یازاق. چوخ خطین خوشدور، جیزیقلیسان. فقط بابا، 7000 پول یوللا، بورادان بیر دنه ترک کوره‌دن سنه کوس سؤیموشم، نمنه اروپادا. نه یاخشی. اصلاً گئییلمه‌ییب ها. اولسون. فقط اییینی ده بیلیرم ده، نه جور حذف ائله‌یک. حذف ائلر، اونون فیکرینی ائله‌مه. داهی؟ بیر ده کی، بابا، منه 3-4000 پول یوللا دا، دوستلاریم چیخیر بازاردان خرید ائله‌ییر، هر زاد آلیر، یئییر. من ده مال کیمی باخیرام اوزلرینه. اولسون، قیزیم، ناراحت اولما، پول یوللارام. سن هم او کوتو آلاسان، کوت شالواری آلاسان، یوللاسان. آها. هم ده او خیریم خیردا آلاسان، بلکه سن ده اونلارا مال کیمی باخمایاسان. یاخشی دا، اؤزون ده تئز بلیط تهیه ائله. هر نه تئزراق اؤزو یئتیر ها. گؤروم نه جور اولور دا. یاخشی دا. اؤزون ده چوخ دانیشما کی، تلفون پولو چوخ گلیر. یاخشی دا. خداحافظ، خداحافظ. خداحافظ، بابا، خیرچ. قنبر. بلی. بو دفعه، بلی، گرک او قره‌لره بنزه‌مه‌سین. هه. قشنگ هر یئری تمیزله. سو سرپ. سیل، دسماللا لوسترلری زادی جورله. تمیزله. من ده گئدیم ور وسایل آلیم. اصلی قوناغیمیز هندوستاندان گله‌جک ها، ماهاراجا. بیلدیم ده، بابا، باشا دوشدوم. تمیزله ها، گلیب گؤرمه‌ییم کثیف قالیب. بیلیردیم، بونلارین بیر دنه فیکری واردی. سن اؤله‌سن. بونلار هامیسی میکروفوندولار. بیزیم سسلریمیزه قولاق آسیرسینیز، آسین. یوسف. نه‌دیر؟ گؤر آشاغیدان دوسکایا کیم اللشدیریر؟ بورادا سسلار قطع اولدو آخی. سسلر قطع اولور. هه، بورادا دویوتلار دا یاندی، هامیسی سوزش ائله‌دی. نه بیلیم، بورادا ائله بو کوفته اولان اللشدیریر اونلار. آبا، دئنه آتی والا، ائششه‌یی والا، نه ائله‌ییرسن؟ سن اؤله‌سن، دئییرسن، به قویاجاغام منیم سسیمه قولاق آساسینیز. سسلر قطع اولدو. ها، سسلر قطع اولماسا، گئچه‌ییک ستوندان اوچ-دؤرد دنه میکروپنت اوغورلایاق. یاخشی دا، گئدک ده. گل. تئز گل. گئتدیلر. من بیلیردیم بونلارین بیر نقشه‌لری وار. قوی من چیخیم اوسته گؤروم بونلارلا نه خبری واردی. هه، دئییرسیز بلکه من ائله بو جور کی، ها؟ قویورام سسیمیزه قولاق آساسینیز. اوف، هه. نانا چیز چیزی. وکاللارین هامیسی اوسته‌دیر. بیزیم آفتاب هالامیزاجان لحم ائله‌مه‌ییبلر. یخچاله باخ. لباسچو، جفته ماشینی. حتماً قیچین دهچیلری بولاردادیر، جت دل جت. ایندی تاپالام، گل بئله. قوی آختاریم. ماه پاله‌لرینه‌جن وار، اؤزلرینه گؤره دئییل. گل، گل. قیچین دهچیلری. آهان، بوردادیر قیچین دهچیلری. سلام علیکم. چه وار؟ یوخ، چه. بوردا نه دئییرسن؟ حیا ائله‌میسن؟ اوغورلوق. اللرین آلیما کی، نه اولور؟ دئییرسن، ترسه کله یئییبسن؟ من هئچ دوز کله یئمیشم کی، ترسه کله یئیم. ترسه برک یاپیشار آخی. دوغرو. هئچ بیلیرسن کی، طبق قانون، هه؟ ذات ورود به طبق قانون بقای ماده که دئییر ماده تغییر می‌کند، اما مقدار آن همیشه در جهان ثابت است. او قانون دئییل، من آیری قانون، او بیریسی قانون. او علومدور دا، علومدا قانون. بازرسی بدنی. سن اؤله‌سن هئچ کس گؤتورمه‌میشم. دانیشما. قیدیقلاما، منیم حساسیتیم وار. نمنه‌ن وار؟ حساسیتیم وار. حساسیت؟ ناخوشلوقدور، ها، مسری‌دیر، سرایت ائلر حساسیت، نمنه. سن بیزیم ائودن اوغورلوق ائت، ساخلا منی، سنی ده. سن الله چاغیرما. من اؤلوم. آند ایچمه. من اؤلوم. زنگ وور 110ه گئدیم. سن اؤله‌سن، سن. زنگ وور 110ه. 110ه چاغیرما. سن ایشین اولما، وور. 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 کیجا، بیزیم تلفونوموز وار، ها، بو تلفون نه؟ بابا، نه بیلیر تلفون، گونده بیر نوع تلفون چیخیر، سن اؤزونو جدی توت، وور. یعنی ائله گیزلی گویومله تلفونون فرقینی بیلمیر. بابا، سن شماره‌نی توت. الو. سن الله وورما، من اؤلوم وورما. پلیس صد خرده‌ایدی. سن الله وورما، وورسان گئدیب دئیه‌جم ها. من اؤلوم وورما. آندا وئر ده، وورام. خواهش ائله‌ییرم، اللرین آلیما آچ. دئییرم کی، باخ بیر، گئدیب علی‌بابا دئمه‌یه‌جم کی، وسایل‌لاریمیزی سیز گتیریبسیز. قیچین دهچیلری بوردا نه ائله‌ییر؟ سنه نه؟ نمنه؟ سنه نه؟ منه نه؟ اولان او منیم نامزدیمدیر، اونو من آلاجاغام. ایشین اولما. خانیم، کسین. کسریم. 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 من قورخارام ها. من قورخارام ها. کسری اوغورلاییب ساتمیشام، دوننلری گئتدیم، پول احتیاج ایدی، بانکدا وار ایدی دا. من ده اوغورلاییب. آدا، نئینیه‌ک، احتیاج ایدی دا، مجبور اولدوم. سن اؤلمه‌یه‌سن. من اؤلوم. من اؤلوم. بابا، نییه؟ من اؤلوم. ایچیمی، ایچیمی چک. من اؤلوم. گل بورا. باخ بورا، باخ بورا. او قیزی سؤیور. اونون الی ایله چوخ ایشلر گؤرمک اولار ها. نه ایشی؟ آمما حقیقتاً اؤزوم بیر هله بیر فیکر مغزیمه فشار گتیر. دوز دئییرسن، او قیزی سؤیور. بونلاری بونون الی ایله رد ائلریک، قیزی اؤزوموز آلالار. هه، هه، آفرین، آفرین. گیجو، سن قیزی سؤیورسن. اؤلولم، قیچدان اؤته اؤلولم، سن اؤله‌سن. اؤله‌سن، ارییه‌سن، هیندوستاندالار گلیر، قیز آلسین، سن ده قالاجاقسان بوردا. 1 متر فاصله‌ن وار، هیندوستاندان گلیرلر، آلیرلار، سن نئجه آلانمیسان؟ گؤرورسن، گؤرورسن، او طرفدن او چوپو اولانلار گلیب قیز آپاراجاقلار، من ده قالاجاغام، نا، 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 نا. نمنه؟ دئییرم، قیزی هیندوستانلیلار آپاراجاق، من ده قالاجاغام، نا، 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 نا. نا، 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 نا. هه. بونون هر نه جور ناخوشلوغو وار، نا، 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 نمنه‌دیر؟ نا، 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 نا. گیجو، هه. سن بیزیمله همکارلیق ائله، ال وئر. یاخچی. بیزیمله باهم اول. یاخچی. اربابیوا هئچ زاد دئمه. یاخچی، دئمه‌لر. بابا، سن قیز ایسته‌میرسن. هه. قیز ایسته‌میر. اؤلورم. قیزی من آلیم دا. اللرین آلیم آچ. سن قیز ایسته‌میرسن؟ بلی. قیزی من آلیم دا. اللرین آلیم. آغا. بلی. قیزی به‌یه سن ایسته‌میرسن؟ بلی. قیزی بو آلسین دا. اللرین آلیم آچین دا. اللرین آلیم. آمما بیر شئی ده قیز ایسته من آلیم. آلسین دا. الله باش اوسته، باش اوسته. سن فقط بیزیمله همکارلیق ائله. باش اوسته. بیر دنه قرص وئریرم بیله‌وه. چی؟ هر واخت دئدیم بونو وئره‌جکسن اربابیوا. نمنه‌دیر؟ هئچ زاد، باش آغری داواسیدیر، اکسیدیر. هه؟ نه؟ هئچ زاد. هئچ زاد، آدام آتار قاتار. هه؟ هئچ زاد، هئچ زاد. اکسی سن یادیندان چیخار. اکسی یادیمدان چیخار. بو بیر دنه داوادیر. یوخ. وئرسن بونو اربابیوا، قیزین وئره‌جک سنه، مطمئن. سن الله، بلی. اللرین آلیم آچ. هارا گئدیرسن؟ هه. ساخلا، هله ایشیمیز وار. هه. باخ، بیر هیندوستانلیلار بیر آز سونرا گله‌جکلر بورا. بلی، بلی. هیندوستانلیلارلا بیز گلک جنگ ائله‌یک. جنگ ائله‌یک، هه. بلی. هیندوستانین هر یانی ایله جنگی سالما. قره‌قوله‌لره تؤکولرلر، دیرماشارلار، آجا یئندیرنمه‌ریک. بیز بیر خانواده‌سی ایله جنگیمیز وار، هامیسی ایله یوخ. بابا، جنگ سالمیریق قیراق تؤشک یئره ده. بابا، بیر خانواده ایله جنگیمیز وار. بس هندوستان بیزیم دوشمنیمیزدیر. هه، بیزیم دوشمنیمیزدیر. بیز بوندان سونرا گرک بورانی پایگاه نظامی‌یه تبدیل ائله‌یک. بلی، بیر پایگاه مستحکم نظامی. بوندان سونرا بیز بورادان محافظت ائله‌یه‌جه‌ییک. بلی. مرده باد هندوستان! آفرین. زنده باد بیز! چند جلوی اکبر پلا! نمنه؟ اولان نه کندی، بیز کندینن ایشیمیز یوخدور. هه. مرده باد هندوستان! زنده باد بیز! جامیش گرک چوخ دوغا! یئری جهنم اول، بورا گاوداری‌دیر، جامیشینان نه ایشین وار؟ بس بورا اولدو پایگاه نظام. آغا، سیز 5 دقیقه بیر ساندویچ ایله قلوسه یئیین. بیز بورانی پایگاه نظام ائله‌یک، گلک. چوخ گئتمه‌یین، 5 دقیقه. 5 دقیقه، آنتراکت. سریع گئیینین. اولان، اشایا باخما. گله‌جکلر شکایته ها. سیستماتینا گؤره دئییل، بئله. قرآن، به جای خواه! سرباز. بلی. نئچه آیلیقدیر؟ والله حسابلامامیشام. انتظاریم وار 24 ساعاتاجان قارنیوی یاپیشدیراسان بئلیوه، سرباز. اللرینی آلما کی، جایمان ائله‌یه‌جک. فقط بلی، خیر. باش اوسته. بلی، خیر. بلی، قوربان. قوربان نه کی واریندی، من یوسفام. آغا، سیز نه دئیه‌جم یا قورباندی؟ سکوت! گولمه، کم مصرف. انتظاریم وار 24 ساعاتاجان قدّیوی بو شرایطدن 2.80-ا انتقال وئره‌سن. قوربان، 2.80 صندل. بلی، خیر! بلی! سن یومورتادان بئله چیخیبسان، نه جور بلی آخی؟ بیجی خو! بیجی خو! بیجی خو! بشینه! Up! Up! بیجی up! Up! گلدی ها، گلدی ها. انتظاریم وار، فرمانده گلنده اؤزونوزو گؤرسده‌سیز. نقیر. بو نمنه؟ هه! انتظاریم وار، فرمانده کی گلدی، گؤرسون من نه نیرولار تربیت ائله‌میشم. بجا خود! اویناقلاما، بالا اؤکوز. اؤکوز نه کی؟ فرمانده گلدی. بجا خود! بجا خود! بجا خود! قرآن، آزاد! اللرینی آلما، چیندن لاپیچی. دور آیاغا، نارین، دور آیاغا، نارین. نارین، دور. ها، بجا خود! عجل اساس نظام! قوربان، اونون فارسینی لطف ائله‌مه‌یی، تورکوسونو دئسن بیز بیلدیک ده، اللر زاد. بونلار فارس. عجل او. قاباقدان، ساغدان، و مسخره ائله‌مه! قرآن، بشینن! آفرین سرباز! بشینن! هه؟ او جور اوتوراجاغیق. بلی. من او جور اوتورانمارام. نییه؟ شالواریم جیریلیر. اوتور، گیجی. سن ده ائله قوربان، او اؤزو ائله بئشینن، نه، اوندان ایشین اولماز. سن اوتورما، سن ائله بئشیننسن. منیم اوغلوم. قورحان، بئشینه! باش اوسته اوتوراق دا. قورحان، راحت اولون. ساری، نارین ساری. عرض ائله‌ییم خدمتینیزه، سرگروهبان. همانطور که مستحضرسن، گئجه سحره‌جن جنابونا یاتمامیشیق و نقشه‌نی بررسی ائله‌میشیک. یاتمامیشیق، بلی، سحره‌جن اورادان باخمیشیق، نقشه‌نی پیاده ائله‌میشیک. و اما بررسی اساسی نقشه. قوربان، من اوتورا بیلیرم؟ بلی، بشینن. دستوری دوز اجرا ائله، شیفه‌م شد. شد. بی‌شعور. شیفه‌م شد. شد. آز دئنه شد، دئنه شد. ماماندوز. سرگروهبان. بلی، قوربان. همانطور که مستحضرسیز، هندوستانلی قوناقلاریمیز اولین مرحله کی، هندوستاندان گلدیلر، فرودگاهدا دوشدولر، هارا گئده‌جکلر؟ دستشویی‌یه، قوربان. هارا؟ دستشویی‌یه. دستشویی‌ده نه قئییریرلر، سرگروهبان؟ قوربان، دستشویی‌ده نه قئییریرلر؟ منظور دئییرم، اورا نییه گئدیرلر؟ هندوستاندان بوراجان گلیبلر، گؤیدن خلقین باشینا سالمایا دئییرلر. دوز دئییل دا. اورادان بورا بیزه نئچه کیلومتر یولدور؟ دوز دئییل دا. بلکه راننده‌ده لجبازی اولدو، چاخلامادی یولدا، نئینیه‌جک؟ اولاً، خلبان غذاخورونون قاباغیندا ساخلار. اللرینی آلیم. ثانیاً، ساخلامادی، ایچریده هر امکانات وار، استخریدیر، هر زاد وار ایچریده. غذاخوری، هر زاد وار. هر زاد وار. بلی. دا دئنه نخجواندی دا. خفه! بیر اوتدولات. بررسی اساسی نقشه. سرگروهبان، اوندان سونرا قوناقلاریمیز بعد از بو کی فرودگاهدان چیخدیلار، هارا گئده‌جکلر؟ منبعه، قوربان. منبعده نه قئییریرلر؟ نقاط دیدنی منبعدن بازدید ائله‌یه‌جکلر. منبعده مگر نقاط دیدنی وار؟ نییه یوخدور؟ عینالی نمنه‌دیر؟ گئده‌جکلر گؤرسونلر، نئچه ایلدیر اورا آغاج اکیرلر، نییه جوجرمیر؟ او بیزیم مشکلیمیزدیر کی، بیلمیریک نه نوع آغاج اورادا رشد ائلر. بعد از بو، قوناقلاریمیز گئده‌جکلر بازدید از نقاط دیدنی شهره. امکانی یوخدور، قوربان. نییه؟ نقاط دیدنی شهریمیز یوخدور، قوربان. نییه یوخدور؟ واردیر. وجداناً وار. بلی، وار. آد آپار. مسجد کبود. سؤکوبلر، پاساژ ائله‌ییبلر. ساعات قاباغی. شهردار آلیب. موزه. باغلیدیر، ایچینده ده هئچ زاد یوخدور. پارک گؤلو. قیشدیر، باغلیدیر. هر زادا بیر جواب وئرمه، سرگروهبان. فقط ایسته‌ییرم ائشیدم، چشم، بلی قوربان، حتماً قوربان، اطاعت می‌شه قوربان. کیفم شد؟ شد. بشینن. پاشن. بشینن. پاشن. بشینن. پاشن. بشینن. پاشن. بابا، آج اؤلدو، آج اؤلدو ائله. اونون دا شالواری جیریلیر، قالار ها. اضافه دانیشما. باش اوسته. سرگروهبان. بلی، قوربان. ائله ائلرم ذوب اولاسان. کیفم شد؟ شد. بشینن، بشن. دیدگانیمین قاباغیندان قوم اول اوتور دا. شد، قوربان. اوندان سونرا قوناقلاریمیز گله‌جکلر، یئتیشه‌لر فلکه‌ی ولیعصره. هارا؟ فلکه‌ی ولیعصر. ها. دیدنی یئر اورادیر، ها. خوب. انتظاریم وار اورادا، قوناقلارا بیر ایش گؤره‌سن کی، وقفه ایجاد اولا. تأخیرله یئتیشه‌لر. اولاجاق، قوربان، نایران قالما، ولیعصره گئدن بو تئزلیغه گلنمز. او جذابیتلر کی اورادا وار. او جذابیتلر کی اورادا وار. هه. قوربان، بیلمیرم نه جور چسبی وار دا اورانین. گؤرسون، یاریسی یئرده‌دیر، قوربان. اضافه دانیشما، نارین. اؤزونه گؤره دئییل، فیچالی چوخلو خالیدیر. منی ده خنده توتور. من ده ایسته‌ییرم گولم. ساکت! چاغیرما! وای، اونا دئیه‌سن قوربان، قوربان، آخی اونون آدی خطلی ایدی آخی. سوس، سرباز. چوخ اضافه دانیشما ها، یاپیتدیغی، اضافه دانیشما. باش اوسته. اوندان سونرا انتظاریم وار، سرگروهبان، در طول مسیر کی نه واخت ایجاد ائله‌یه‌سن، تا قوناقلار هر چه به واخت یئتیشسه‌لر، ائله بیزه بهتر اولاجاق. قوربان، وخوه حتماً ایجاد اولاجاق. چطوری، سرگروهبان؟ قوربان، نئجه کی اؤزونوز بیلیرسینیز، هندوستانلیلار آدرس بیلمیریک، تبریزین آدرسی تانیمیرلار. بلی. بونلار صد% گله‌جکلر تبریزده آدرس سوروشاجاقلار. بلی. بیزیم ده همشهری‌لریمیز، الحمدلله، بتر آدرس وئررلر. بلی. گله‌جکلر کی، آدرس سوروشسونلار، یعنی بیر گون من سه‌راهمیندن گلیردیم چهارراه شهنازا. بلی. بیر نفردن آدرس سوروشدوم، منه ائله آدرس وئردی، گئتدیم تهراندان دؤور ووردوم، گلدیم. البته، اللهی شکر ائله کی، وارد آدام آدرس وئریب. ناشی اولسایدی، ایراندان اؤتورردی لئشه‌یه بیله او. و اما محور عملیاتی. بلی، قوربان. بورانین دؤرد دؤوره‌سی مین‌گذاری شده‌دیر. هیچ کس بدون پرچهٔ عبور، بدون گفتن اسم شب، بدون بو اینکه بازرسی بدنی اولسون، وارد اولمایاجاق. بازرسی بدنی، قوربان؟ بلی. بیز ائله‌ریک، منتها بیر لحظه خانیم زاد گلدی. بیز آخی پرسنلیمیز یوخدور کی، خانیم، نه جور بازرسی بدنی ائله‌ریک؟ آفرین. بلی. قشنگ نقطه‌یه اشاره ائله‌دین. اگر خانیم طایفاسی گلسه، آغاسی اولسا یانیندا، خواهش ائله‌ریک آغاسی بازرسی بدن ائله‌سین. یوخ، خیر، آغاسی یانیندا اولمادی، شرایطی مساعد اولسا، صیغه ائله‌ریک پرسنلین بیرینه، محرم اولارلار. اوندان سونرا بازرسی بدنی به صورت احسن انجام تاپار. قوربان. هئچ موردی ده یوخدور. صیغه ائله‌ریک پرسنلین بیرینه، آخی کیمه؟ بیز کی من یوخ، من اؤزوم یاجیق ائله‌یم بئله، من. من ده همین طور. ها، نارین، نه دئییرسن؟ قوربان، اگر صیغه دائم اولسا قبول ائله‌رم. سنه موقت اولدو، هله دائم. سراج ازدواج ائله‌ییبسن هله سن. نئجه بیز بونو معاف ائله‌میریک؟ شرایطی ده توتور ها. معاف ائله‌ییریک، یوللوروق ائوه، متأسفانه قاچیر گلیر خدمته. بجای خود سرباز! ها، خدمتدن قاچار ائوه. احمق! کم مصرف! به جای خود دئینده بو قانات چالیر. هاراسی کم مصرفدیر او؟ قوربان، رمز شب. رمز شب. رمز شبی بیز دؤردوموزدن سونرا گرک هئچ کس بیلمه‌یه. یاواش عرض ائله‌ییرم، قولاقلارینیزی تیز ائله‌یین. تا دقیقاً متوجه اولون. سوزی جوهری، اسپنا چاشنیش، 2 کیلویی 50 تومن. چوخ آرام دئدیز، آدام اؤله‌جک. یاواش، ائشیتدیم. عزیزلریم، هامیسی گئتسین پوستونون اوستونه. گل، گل، سریع. گل، سریع سرپست. سرگروهبان. قوربان. آییق اول. آییغام، سحره‌جن باخاجاغام، باوورام. آییغام، به‌یه یاتماق اولار آخی. بیر نفری قویمارام گلسین ایچری‌یه. یئنجه گؤروم. گؤره‌جم بونو نه جور آتارلار. اولا اولا، مواظب اول، اونون اؤزون آتاسان، ها، کولله‌سینی چیخادار. هه، کولله‌سی. هئچ یوخ. کم مصرف. گل، گل. کم قنبر، قنبر. گلدی! موضع توتون! گلمه قاباغا، ایش! موضع توت! آغا، بو نه وضعدیر؟ نییه بئله ائدیرسن؟ رمز شب! جیگر، هاردا گؤرسنیب آدام اؤز ائوینه گلنده رمز شب دئسین؟ نمنه جیگر؟ هه؟ نمنه دئییر، جیگر؟ رمز شب آدام اؤز ائوینه گلنده دئیر. سکوت! من رمز شب نه بیلیرم؟ من ایش ائله‌مرم. من بئله اوشاغایام. اوستدن آشاغی گلمیشیک. حاجی ابراهیم قیلوچپزین اوغلویام. زعفرانی. خارج از چارت سازمانی توضیح وئرمه. رمز شب سور. رمز شب! رمز شبی دئ ده، دولچا. دئ. اوستاد، من نه بیلیم؟ دئ ده. دولچا. رمز شب دولچا. دئییل، او چیخیشی. باش. بیرون، چیخ! ساز جعفر آشی، 50 تومنه گله‌په. ساز جعفر آشی، 50 تومنه گله‌په. آغا، تاکسی‌واریز اولسون، کوچه‌ده قلبینه خوشوموز وار. بویورون، خواهش ائدیرم. باخ بونا باخ، باخ بو کم مصرفه. باسنی یئرینن گئدیر. نارین، پوستونو ادامه وئر، نارین. بیز بورانی مهیا ائله‌میشیک. آغا. اول چون بازرسی بدن. بازرسی بدن، دست بالا. دست بالا. دست بالا. دست بالا. هئچ زاد یوخدور. آقا، بو نه وضعدیر آخی؟ منیم ائویمی پایگاهانایا چئویرمیسین؟ بیز سنین حفظ امنیت و جانیندان اؤتورو بورداییق. بیز بورداییق کی، سنین قوناقلارینین بیرینین بورنو قاناماسین. والسلام، شورت، تامام. قوربان. بلی. گلدیلر. گئدیرم، موضع توتون. موضع توتون. موضع توتون. کورهان. تئز اولون، تئز اولون. به جای خود. موضع توتون. اولا، موضعنی منیم آغزیما توتما کی. موضع اوستونده دعوا ائله‌مه. موضع اوستونده دعوا ائله‌مه. آقا، مرتب اولون، منیم قوناغیم گلیر. اولان، بونلار مافیادیر یا. یا الله. یا الله. اولان، بونلار جرثقیل ده گتیریبلر. اولان چین ده، چین. آقا، جرثقیل، مواظب اول ها، سیناندی، چینیدی. ته‌تونا قورهانا آرایش ده وئردیلر بونلار. یا الله. مندن ایچین اولماسین، گئت او طرفه بابا، هه. به جای خود. مندن ایچین اولماسین ها، منیم سودوم قاچار. گؤره‌جک کیم گله‌جک، بیر بئله تصنیفه گئدیر. ائله بو نیکو نیکونون کور میلچه‌یینه اوخشور. قول بنه‌لی یوخ چیدی. نه ایسته‌ییر؟ آقا، خوش گل آخی. نه ایسته‌ییر؟ آقا، خوش گل آخی. یک مراسم آیین سنتی از کشور هندوستان. مراسم آیین سنتی نمنه‌دیر؟ آماده بود؟ آماده بود؟ چیکی چیکی چیک چیک. چیکی چیکی چیک چیک. دور، بیز ده چیکی چیکی چیک چیک. آی آتیزا لعنت، جیف کؤپشا. نئجه بو جیفلیقلاریندان ال چکمیر؟ اوتورون میوه‌زی یئیین، جهنم اولون آدام کیمینله. بو حرکتلر نمنه؟ سن نه‌یه دیقیرلانیرسان؟ تأثیر قویور دا بونا دا. آفتابا گئتدیلر سربازین ایچینه. مستر مهاراجه، من از شما تشکر کرده‌ای که از هندوستان به تبریز آمدن کرده‌ای. خواهش کردم. من از شما خواستن کرد که به من پول یورو آورد. آورد؟ پول یورو؟ آره. من برای یک مسئلهٔ بسیار مهمتری از هندوستان تا اینجا آمد. همانطور که در تلفن با هم دیگر صحبت کرد، من برای خواستگاری از دختر شما از هندوستان بمبئی تا اینجا. نه دختر، دختر زادی وار. کیمه وار، نه وار، نه؟ نئجه؟ من باور کرد که اول خواستگاری از دختر شما صورت گرفت. نه دختر، آقا. نه وار؟ سیز آت وئریرم، پرستش ائله‌دینیز، اینه‌یه مندن ایشیز اولماسین. اینه‌یه آند وئردیم ها. گؤر نمنه‌یه آت وئردیم. آقا، هاپی کومار نئینیر؟ چوخداندیر گؤرمه‌میشیک. هاپی کومار؟ هاپی کومار. هاپی کومار؟ هاپی کومار نشان. آقا، هاپی کومار دا خونهٔ مادربزرگ. مادربزرگ نه جور ایدی؟ کنار خونهٔ ما سبزه‌زاری نمه. بابا، مادربزرگ واردی جوجه‌دن، مخملدن، اؤکوزدن. بابا، خونهٔ مادربزرگ هزار تا قصه داره. خونهٔ مادربزرگ شادی یا غصه داره. کنار هاپی کومار. بابا، هاپی کومار مای مالاغه. هاپی کومار. هاپی کومار. ساخلا، نه؟ هه؟ اولان، او سن دئین زومبه‌دیر. اؤزو ده زومبی‌یه اوخشور بو. ساژ جناب آقای پوتیولین سسین. من معذرت خواست، صاحب، معذرت خواست. من هاپی کومار نشنم. من کار داشت، باید سریع به هندوستان برگشت. اگر این خواستگاری و عقد با دختر شما خیلی من نه دختر، عقد، آند وئردیم، اینه آند، اینه، اینه. آقا، سن نه دئییرسن آخی؟ من بوندان قورخورام، هیکلدیر. باسارام قولاغین دیبیندن، ها؟ آقا، سیتا نئینیر؟ سیتا. سیتا. بابا، سیتا دا 40 تانین باجیسی. سیتا آلت موسیقی در هندوستان. یوخ، بابا، یوخ. مسافریه‌سیندی وار ایدی، ها؟ اصلاً مسافر. مادر، او نمنه دئییردی؟ از شهر تو نه جور؟ از قلب تو تا قلب من راهی به جز تردید. از شهر تو تا شهر من راهی به جز خاکی نیست. سرخوش به آسفالت مکن اینجا. من نشناختم، من سیتا. قارداش، من نمنه شناسم، به آدام نیست. من سیتا نشناختم. آقا، ها. من برای خواستگاری از دختر ها، صاحب. دختری اؤتور بیر دقیقه. ویجی نئینیر؟ ویجی هئچ تانیسان. بو ویجی‌نین سنجه کلیه‌سی جورلندی. صاحب، من این هر نشناخت، سیتا، ویجی، هاپی کومار نشناخت. ویجی تانیمیسان؟ من ویجی نشناختم. من اؤلوم بیر دقیقه، مندن سیز اول. نه، گؤرسن نه جور هندوستانلیسان ویجی؟ من ویجی نشناخت. ها؟ نه، هندوستانلیسان. دده، وای ننه، وای. بونلار سن آشاغی گلمیسن، باخ. بابا، نییه چئویردینیز محله دعواسینا؟ نییه بئله ائلیسیز آخی؟ اولماز آخی. ای. سن ائله‌میه‌سن، من بیر-بیرینیزین باشینیزا. یوخ، سن تئزین اونو چکین ده، نییه بابا، منیم ائویمی نییه بئله ائله‌دینیز آخی؟ حاجی ابراهیم گل‌وسفید سن زعفرانی. من از شما عذر خواست، مهاراجا، این هم مراسم خاص ما. چیخ، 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 پیور. بابا، سوپک دعواسی نییه ائدیرسیز آخی؟ چیخ، نییه؟ راجو، شلیک کن، راجو! شلیک کن! اولان آدامسان آخی، ائوده گولله آتارلار چیراقسینا. من ایستیردیم. عجیبه حیوان. بابا، بس سیز شوخلوقسا دوش ائله‌میرسینیز. آدام موت ووراردی. بابا، آدام هئچ بیر شئی تانیماز دا، نه اولار؟ هئچ بیر شئی سؤیمه‌ریک. صاحب، من بسیار، بسیار ناراضی بود. نه، نه، این مراسم مخصوص ما بود. مراسم مخصوص. من برای خواستگاری از دختر شما آمد. من خیلی سریع باید به هندوستان برگشت. سرپرستان! هه؟ طبق نقشه باید گئدک قاباغا. آی، دده. نقشه‌نین ایچینه آفتوباز گؤتوروم، سنین نقشه‌ن نمنه اولار؟ سن نقشه‌نی پیاده ائله‌یینجه، او قیزالیب اوشاقلاری دولوب. آغا، سیز ادامه وئرین. مستر مهاراجا، اول معامله کرده‌ای، از شما پول گرفتن کرده‌ای، من از دختر خواست، با هم آمد اینجا صحبت کرده‌ای. شما نگران پول نبود، پول موجود هست، پول شد، دلارها در حساب‌های بانکی ما موجود هست. خواستگاری دختر، بعد از سن اؤلمه‌یه‌سن، پارتلاتدیم ها، بومبا. سن پارتلاتدین. بومب! ائله‌مه من مثلا. بومب! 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 سن اؤلمه‌یه‌سن، پارتلاتدیم. بومب! اؤزوم ائلیم پارتلاتدیم. گؤردون؟ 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 دئییر، من شؤیله، هله بو بیز چهارشنبه سوری‌دا آتاریق بونو. آی، گؤز چیخار. هله ال بومبو قالیر، من بهتر جورله‌ییب. چیخ، قولو چیخسین، باخ. گئچ ایچری‌یه، گئچ تؤوله‌یه. پارتلاتدیم ها، گئچ تؤوله‌یه. گئچ تؤوله‌یه. گئچ تؤوله‌یه. چیخ، چیخ. او تیره کیم پیولو پارتلاتدیم. او تیره. دئییر، من نه وار؟ بیز بونو چهارشنبه سوری‌دا پارتلاداریق، اؤزوم. هله اصل بومبو چیخاردام، ال بومبون. او تیره کیم پیولو، او تیره. چوروک کیشی گل ائشییه. چوروک کیشی گل ائشییه. سن یوخ. چوروک کیشی. گل ائشییه. گل ائشییه. سرباز! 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 او بیریسی سرباز هارداسان؟ بلی. هارداسان؟ بلی، بوردایام. گل ائشییه. من گلنمه‌لم. نییه؟ شالواری باتیرمیشام. بو بیر دنه دستور نظامی‌دیر، گل ائشییه. یاپیش الیندن. یاپیش. گوجه. بشینه، بشینه! او تیره کی پیولو، او تیره. اوتو دا آدامسان آخی، اوتو دا گلب بو طرف، سنین اورا گؤزون چیخار. گیجلمه ها، بو بومب الیمده. وئریرم، ساخلا. گیجله‌سن بیر لحظه، الی آچاسان، هامیسی پارتلاییب جیریلمیشیق ها بوردا. یالاندان باشیوی قویون کیمین ترپتمه ها. یاپیش. سیلاحینی وئر منه. سن اؤلمه‌یه‌سن، شو ییغ باشیوا، چوروک کیشی. بیز اوستدن آشاغی گلمیشیک. من حاجی ابراهیم گیلوچپزین اوغلویام. زعفرانی. بیلدین؟ بیر سری دیلینن دئییرم. قیزی وئردین منه، وئردین. وئرمه‌دین اولاً. وئردین، وئردین. وئرمه‌دین اولاًدن سونرا نمنه؟ ثانیاً. وئرمه‌دین سونرا ثالثاً. سونرا رابعاً. سونرا خامساً. خلاصه، بو اولاً. ائله اولنی باشاردیم. من اول ابتدایی‌یه‌جن اوخوموشوم. بیلدیگین قیزی وئردیم، وئردیم. وئرمه‌دین، اسلحه‌نین بوراسینی گؤرسن. ائله یاغی. سرگروهبان، ال ساخلا. سن گرک رعایت ائله‌یه‌سن و بیله‌سن طبق ماده‌ی 35 قانون ژنو، برخورد صحیح با اسیر گرک رعایت اولا. اسلحه‌نی قوی کنارا، اوغلوم. یومروغو گؤتور آغزی‌نین ایچیندن. مرسی قوربان. سس ائله‌مه، کؤپک اوغلو. ادامه وئر دستورون قالانین. ساخلا گؤرک، ائله بیل جدی‌دیر. گل بئله‌ییم گؤرک نییه آنقیلیر. هه. خان! مهاراجی شاهرخ خان! شاهرخ خان. ماهرخ خانیمین نمنه‌سی اولورسوز؟ بی‌بی گلینی‌دیر ده، بی‌بی گلین. ائله یاواش-یاواش فامیل چیخاجاغیق. نه‌تهر؟ نه گؤلگه؟ اولار، اولار، اورادان بیر ماشین‌سالا اسلحه چیخاردالار. نمنه گؤلگه‌دیر، گل، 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 گل. بمب، راکت، اسلحه. آها. دا دویمه قوتولوب دا، نمنه آتسین؟ اوها! آغا، ماماندوزدور یا، ائشیکدن آلیبسیز؟ نمنه آختاریرسان؟ نمنه آختاریر؟ سؤیله سن نمنه. راجو! راجو! راجو، بمب هاکو؟ بمب هاکودور، باخ. گؤتورموش، اَیمیشیک بورادا. بمب قالار. بئلیمه باغلامیش. آنا، بمبلاری اَیمیشیک، هئچ. هله جیجی ده وورموشوق. دئییر، بو دعوانی نه‌یه سالدیق ها بیز؟ هر زاددان مهم بیلیرسینیز نمنه‌نیزی گؤتورموشوک؟ پاسپورتلارینیزی. پاسپورت. او هئچ پئچی ده آتیلدی بیزیم جیبیمیزه بمبلار. نه‌دیر؟ او نه‌یه؟ خان، بیزه خان! نه‌یه؟ من سیزه پوشش وئریم. گل، گل. لاله کی منیم، گلین ایچ. آفرین. آفرین، سرگروه، باخ. نه گئدیر؟ گئدیرم. رخشندن هله او. آزاد! آزاد. پیشنو زمین کرده‌هی، یئره قویماق کرده‌هی، آدام کیمی من اسلحه‌نه آورده‌هی کی. من به تو اعتماد نداشت. اعتماد، سن اؤل، من یاخچی آدامام، من پیشنو بویور. او پیشنونو ساخلا. ها. پیشنو دادا ائله. چه احواله، خانواده نه‌تره؟ نایرانچیلیق یوخ آخی کی. عرض ائله‌ییم خدمته آخی کی، جنگی زمین گذاشته آخی. الله دیل وئریب بیله‌میزه. اوتوروب آدام کیمی، 5-10 کلمه آدام کیمی صحبت کیردی آخی. من نفهمید. نفهمید. بابا، صحبت، مصاحبه کیردی. ها، مذاکره. مذاکره، بلی. ها، من موافق بودم مذاکره. بس اوندا باس بورا هه. الله هه. قربان، بیزه خاک! بیزه خاک! آزاد! بیر نفر داوطلب کی، آشنایی کامل به زبان هندی وار، پیش. هارا گلیسن، رحمتلی اوغلو، بویور. اولان، سن اؤز دیلیوی بیلیرسن؟ خیر، قربان. گئچ یئری وار، وورورام گؤبه‌یین ییرتیلار ها، گئچ یئری وار. او دا کی، لالا پیتیک ده دانیشیر. یو، من یاخچی اینگیلیسچی باجاریرام. بؤرکوندن معلوم، بؤرکوندن. اولماسا ایکیمیز گئدک، سرگروهبان. آی، بس سیزین عاغیلینیز منم ده. گئت آلتدان پوشش وئر. باش اوسته. مذاکره ده ایکی دنه مملکتین سرنوشتی‌دیر ها. نه ده ائله‌یه، من ده هندوستانی گؤرمه‌میشم، من ده ال وئریم ده، نه اولار؟ عاشیق قولون چیخدی، کوچولوسو اوینادی خیردادان بو. یا گئت، من بیر حدی نظیر اولار. ایکی دنه بیزدن عرض سالدی. قارداش، باشینی قوی سینه‌مه. قشنگ بیر، ها، فیلملرینیزده ازیله‌سیز، چیفادالار چیخاردی، او جور بو، عرض سالار. آماده اولون. باشینی قوی سینه‌مه. ساخلا. سه. هندوستانلی‌دیر ها. سه. هندوستانلی‌دیر ها. نه؟ بابا، باخ منه. هندوستانلی‌دیر. باخ منه. آماده. ازیلن بو، ازیلن. آماده. سه. نیشخند. دو. یک. شیریک. الله، بیر دنه ده سال. بونو چوخ ازیلدی. بیر آز ازیلدی، یاخشی. بورادان قوی یاخیندان سالیم. آماده. سه. دو. یک. شیریک. اللرینیزی آلین. آی دؤکتور، جاوابی نه واخت وئره‌جکسینیز؟ عرض ائله‌ییم خدمتینیزه، بو MRI‌دیر. 3 گون سونرا ان‌شاءالله. بلی. کلیه‌میزده داشیمیز وار ایدی. 100 درصد اوغلوم، کلیه‌نده داش وار کی، سانج ائلیر دا. نه ائله‌مه‌لی‌ییک، نمنه؟ مایعات چوخ ایچه‌جکسن، ورزش ائله‌یه‌جکسن، تحرکون چوخ اولسا، کلیه‌ن سنین سنگ‌سازدیر دا. بلی، بلی. داش معدنی وور بیر دنه، چوخ قشنگدیر. بلی. بیر اوچ-دؤرد قلم ده آتش‌گاز زیرزیبیل یازارام، جورلنه‌سن ان‌شاءالله. اللرینیز آغریماز. باخ، نه ائله‌یه‌سن؟ من طبابته گلمیشیک، اولان دانیش بورا بیر. قورحان به جای خوش. مملکتین سرنوشتی‌دیر، دورون، موضع توتون. دالدان پوشش وئرین. بو چیچ ائله بو. سؤیدویونوز یئرلردن اوتوراق، هه. ایکی دنه چای قوی، اوغول. بیز ایکی مملکت طرفیندن بورادا حاضر اولموشوق کی، مملکتیمیزین سرنوشتینی رقم ووراق. سیز هندوستانین طرفیندن، بیز ده بورانین طرفیندن. بلی. بو مذاکره‌ده سیز قیزدان واز کئچین، قیزی وئرین بیزه، بیز ده عوضینده سیزه گاز وئرک. قیز، گاز. قیز در برابر گاز. گاز صادر ائله‌یک سیزه. پیشنهاد خوبی بود. من مشورت کرد. مشورت ائله‌دیلر. باخ، آی آفرین، ساغ اول. ایش بیر جور اولور، دوز اولور. گؤرورسن، مشورت ائله‌ییرلر. بیز نییه پیشرفت ائله‌میریک؟ صاحب، من صاحب. ساغلا، آنقیرمیرام کی، صحبت ائله‌ییریک، قوی صحبت. سؤزون آراسیندا لودر سورمه. بیز بؤیوک دانیشاندا اوشاق صبر ائلر گرک، بویورون. یعنی ایکی دنه مینلیک دانیشاندا بیر دنه اری بئش قیراندیق، هندی بئش قیراندیق آتیلماز آرایا. گؤرورسن، بیز هره‌میز اؤزوموزه بیر مملکتیک، ائله هر اؤز سؤزون یئریدیر. اونا گؤره پیشرفت ائله‌میر. گؤرورسن مذاکره‌نی؟ آغادیلار دا. بویورون. بیز، سیز قیزدان واز گئچین، بیز سیزه گاز وئرک. شما چه نوع گاز به ما صادر کرد؟ چه نوع گاز؟ باخ، بیر نئچه جوره گازیمیز وار. بلی. باخ بیر، بیر وار، بیز بورنوموزو گازاق وئرک سیزه. اونو پیشاپیش تقدیم ائله‌یه بیلیریک، خدمتچی. هه. بیر وار، تیرپییاق گاز وئرک. اونو دا نمونه ووروب وئره بیلیریک. او الیمیزده چوخدور دا، ائله بیر دنه تیرپییاق گاز وئرک، اؤزو ده هر معدنیمیز چوخدور. بیز از هر آدامدا معدن وار بیزیم. یعنی، آپارین قشنگ محصوللارینیزا، زادیزا گؤرسدین، ایییندن، طعمیندن خوشلاری گلدی. نه جور سؤیله؟ بیز، یعنی، بونون مطلبی بودور کی، دئییر، از لحاظ منابع زیرزمینی گاز، بیز مقام دوموق دونیادا. ایکیمینجی چیخمیشیق دونیادا. اول ژاپوندور، سونرا بیزیک. اولان ژاپون نییه؟ اونلارین اوشینی تیرپی چوخدور. بلی، تیرپینین ارتباط مستقیمی وار بو گاز. البته، بیزیم ده وار. اونلارینکی اوشینیدیر، گلیزلر او. بلی، بیزیم ده وار، داش گلن بیر ات گاز وئریر. خالص کلسیومدور دا. لوبیادان یئییب گاز وئریر. بونلار یادینیزدا اولسون، باخ. ائله‌یه بیلیریک، نمونه وئرک، محصوللارینیزی آپاراسینیز، ائله‌یه، سؤیدورک، صادر ائله‌ریک ده، نه ده. دئیرسن، بیر الیمده نمونه وئریم بیلدیم. البته، 90-دان اوسته جاده‌ده چوخ گاز وئرسن، تصادفه منجر اولار. بلی. ایشته. بیر ده گازیمیز وار کی، اوچار، اؤردکدیر، گازدیر. او سیزین دردینیزه دئییل. اوتانماز دا اولار. ایکیمینجی حالت سیزین دردینیزه. سالین، چیخین، هانسینی سؤیدونوز، خدمتینیزه وار. ما با پیشنهادهای مزخرف شما موافق نبود. من دختر صاحب را خواست، گاز نخواست. وای. مزخرف؟ ائله بیر هاوا یئدین، ها؟ ائله بیزی تانیمادین، بیز اوستدن آشاغی گلمیشیک، ها؟ من حاجی ابراهیم کلوچه‌پزین اوغلویام. زعفرانی. بیلدین؟ بیلمیر ها، اولان. هاوا یئمه‌ییم. بیزیم قوصورلوغوموزا باخما، بیزیم دالیمیز محکمدیر. دیققیم گلمیشیک قاباغا. بیز محکموق. بیزیم تجهیزات هسته‌ای‌میز وار. بلی. تجهیزات هسته‌ای؟ بلی. در کدام مناطق؟ بیر دنه، ایکی دنه ده هر شئی منبعده، 40 مترده، سئلابدا، مارالاندا، آزان قهوه‌سینده، چوخوردا، بئله گئت، لوترباخیندا، گل بو طرفه، لاواساندا، بئله گئت، او طرفه یئرده وار، بیر ایکی دنه ده هر شئی. من از تجهیزات هسته‌ای و تأسیسات هسته‌ای شما، ما سه نفر دیدن خواستن کرد. سن غلط کرد. سن غلط کرد. قدغا دا، آغا، بیزیمکی اکثریت سو یانیندادیر. دریاچه‌لرین زادین یانیندادیر، سو یانیندادیر. بلی، بیز سولحامیز استفاده ائله‌ریک. اوغلوم، اریکلرین هسته‌لریندن گتیر گؤروم. تبرزه‌لردن سئچ، اوچ-دؤرد دنه. گؤرورسن؟ گؤر، بیز کیمی خسته‌نی سیندیریب ایچین یئییریک. بو هسته. ایکی طرفی وار. بیر اوجودور، بیر کؤتویودور. سیز کی، لسانس اتم‌سوز، بونا توضیح وئرین. خواهش ائدیرم، من لسانس اتم‌وم وار. عرض ائله‌ییم خدمتینیزه، امریکانین سیاستمدار کؤپک اوغلانلاری، بونون... کیم؟ امریکا. آمریکا. اونون سیاستمدار کؤپک اوغلانلاری، بونون بیز طرفین گتیریر، سوخور میللتلرین گؤزونه. باخ بیر. بیز طرف. بیز سولحامیز استفاده ائدیریک، ائله ائله‌میریک کی. آمریکا کؤپک اوغلو گتیریر بونون بیز طرفینی سوخور میللتلرین گؤزونه. بیز اؤزوموز ایسته‌میریک. یوخسا بیز اؤزوموز ایسته‌سک، ائله بونون هامیسینی گتیریب سوخاریق آمریکانین گؤزونه. بلی، گؤزونه. بلی، باخ، گؤزونه. بلی، دا، گؤزونه ده. هه. دئییر گؤزونه ده، گؤزونه، گؤزونه. بلی. من یک پیشنهاد بهتر داشت. بلی، داشت. هر زادا دا پیشنهاد وئریرسن، ها؟ ایندی مگر نه دئییر، بی سازنده‌دیر. ساغ اول. تو عاشق دختر صاحب بود. کیم؟ صاحب. الله، هندوستاندا بؤیوک آغایا صاحب دئییر. ائله دئییر. بلی، دیللریمیزین فرقی. الله، صاحب، صاحب، کؤمک وار. الله، صاحب بورادا خیابان آدیدیر. هه. تو عاشق دختر صاحب بود، من هم خواستگار دختر صاحب. یک مبارزه برگزار می‌کنیم. مبارزه؟ بین یکی از افراد گروهان شما و محافظ شخصی من، راجو. راجو. پیسیدیر کارتوچا. آغا، هندوستاندا بونلارا راجو دئییرلر. بله، راجو محافظ شخصی من. هندوستاندا بونلارا راجو دئییرلر. بورادا اؤکوز دئیرلر بونلارا. البته، یئرینه دوشسه بیز قابان دا دئیه‌ریک. قالیب یئرینه ده. هه، هندوستان دیلی ایله بیزیمکی کاملاً فرقلی. چوخ متفاوتدیر. بیز اؤکوز دئییریک، بونلار راجو دئییر. آغا، او کیمدیر؟ راج کاپور. آج قاپیر؟ یازیغی یئدیردی قاپماسین. یئدیرسه‌لر یاپ قاپارلار، هه. بلی، اونون بیر سویو منه اوخشور آخی. بیلمیرم. باخ، منیم دده‌م هاواخت گئدیب هندوستانا آخی. نخجوانا گئدیب ها، بلی، هندوستانا. پاسپورتو وار. پاسپورتو اولسا شاید گئدیب. یعنی بیر سویو اوخشور، او آدام ائله. پیشنهاد را ادامه داد. پیشنهاد نمنه؟ اگر سرباز گروهان شما راجو را شکست داد، من به نفع تو از خواستگاری دختر صاحب منصرف شد. دا دئنه قیزی وئرمیریک دا. نئجه او، اونونلا، گوبودونان بیز آرادان ساواشاق؟ بابا، مسخره‌بازلیق ائله‌مه، اونلار طبل توخالی‌دیر، او نمنه؟ دورون گؤرک، نه، او گوبود توتدو آدام طبل توخالی. گروهان به جای خود. اونا اؤکوز قاخی دئییر. به جای خود. ها، به جای خود. 20 نفر داوطلب برای مبارزه با راجو پیش. هارا گلیرسن، رحمتلی اوغلو، هر زاد آدامام بو. اولان، بیلدین نه دئدی بو؟ بلی، قوربان. نه دئدی؟ اونو دئدی. نمنه؟ اونو. نه اونو؟ الله سنه رحمت. گل بورا باخ. نئجه بیر جنگ زاد دوشمه‌دی بونون قاباغا، اؤتوره اؤلسون، راحتلشه. دوستوم، بونا بیر. او چیخدی، اوخو، اوخو. بابا، هارا تله‌سن، گئدیرسن؟ اؤلومدو ده، آخیر هارا گئدیرسن؟ تئز گئج یوخدور، تلسمه، دور. گئت. الله تعالی رحمت ائله‌سین. الله تعالی. آخیر غمیمیز اولسون. آلمالیدان، وئرمه‌لیدن، بوشدان خرجله. خیر، قوربان. خلقه چوخ زاد وئرمه‌ییرسن. چوخدان زاددان. نه کئچسین باشا. هارا، هارا گئدیر؟ اول بو طرفده. قوربان. بلی. هانی راجو؟ آیاغینین آلتیندا. دئییر، هانی راجو؟ آیاغینین آلتیندا. راجو. هئچ بیلمیر راجو نمنه‌دیر. بو ائله گئدیب گؤروب اوسته دئییر ده، ها، بلی، اونلاردان دا. اوغول، راجو یئمه‌لی آدی زادی دئییر، ها، گل بو طرفه. قوربان، دئییردینیز بؤیوک آخی راجو. آنا. گل، مستقیم گل. گل. مستقیم. گل، گل. بورا هارادیر؟ مارالان کؤرپوسودور. زیرگذر گئتمه ها، چیخاسان آیری یانا. هه، زیرگذر گئتدی. کنارگذر گئتدی. قوربان، چیخ قیلینی بورا. ها. چؤن. فرمانی آلانمیسان؟ چؤن، چؤن. بویورون، آلانمیسان؟ آل، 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 آل. هوپ. گئت قاباغا. گئت، او فرمان، گئت قاباغا. گلدیگیم یئردیر ده، قوربان. گئت، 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 هوپ. اوچ دقیقه، 3 دقیقه. باخ بیر، سن همکفده‌سن، راجو طبقه 3ده. طبقه 3ده؟ بلی. ها، قوربان! ایشیم نه وار؟ گل گؤروم بورا. بو سندن تای دوشدو، نییه قویموسان محله‌ده بو توپ اویناسین؟ گؤتورورم بو سری کرپیشی وورورام صیفتی ها. ارخین ایچینده گونده توپ اویناسین، دعوا ائدیرسن، سالیرسان، گتیریب وورورام، گؤزون چیخار ها، بو سندن تای دئییل. هیکلینه. نه دالغاچاتلیق ائله‌یه‌جکسن؟ اوشاقلارین هامیسی سنین الیندن شکایتی وار، اؤلمه‌یه‌جک. آدام هیکلینه قرقرلانماز کی، قرقره. آدام کیمی باشی اولسا قول ائله‌دی، دا واجبدیر توپ اویناسین. واجب سن قاباغا ووراسان، خالقین قیچینی سیندیراسان. بلکه بو چاچانین الیندن نفس چیخیر. جنگدیر ها. آهو، من دئدیم، من شکایته گلیب اوشاق، نه؟ آ، بیر ده قوی وورسون دا، بیلو. اوشاق دئییلسن کی، بونو ییمیریق آداما، نئینر آخی؟ قوی وورسون، اوره‌یی اولسون، اللرین آغریما. قوی بیر ایکی دنه وورسون، اوره‌یی. اللرین، آل، تاپشیردیم، بؤلوشون اوینایین. باخ بیر، اوغول، حیطده اوزانمیشام، بیر سؤز دئدی، آیفونتو وورسان، آپیلمیشام چیچه‌یه. اوینا. تاپشیر. اللرین، قوی بیر ایکی دنه وورسون، اوره‌یی اولسون، بؤلوشون اوینایین. وور، ها، وور، وور، وور. شئیدیر، گل بورا. گؤردون، جولون چاتمیر قاپینی، یاخشی. سرباز! خوروزلانما کی، وور باخ. گؤروشور، گئتدی، راحت ایندی وورار بئینین سوروار، راحت اول. اولاجاق، من بیلیرم. باخ، بو گون نه اولاجاق؟ سنی سیل سوپوره یوللامامیشیق کی، جنگه یوللا. گلدیم، من اولاجاغام، باخ. اونلاردان ایش چیخماز، بیر ایکی-اوچ دنه دؤشه. هه، نه اولدو؟ قوربان، ایشیم ده. ایچی دئییل. اولماسا من اوچاغین ایچی دئییل. نه دئیه‌لیم؟ اولماسا من بیر دنه تعویض ائله‌ییم. تعویض یوخ کی. 10 چیخسین، ایکی دنه بئش گئتسین. ایکی بئش گئتسین. ایکی دنه بئش، ایکی گئت. گئت، گئت. منه. ایکی دنه بئش گئتسین، او شماره‌نی ده تانیمیسان. من گئدم، منه. نییه؟ من جامیش آلتیندا قالام، منه. گئت، لااقل وسطدن گئت. سلام علیکم. نؤکرلر. الله، الله، نه کومال کومال باخیر. سنی یوللامیشیق دیل‌آزایا جنگه. بابا، چک چالما، قامچی دیلم ده. نؤکرلر، کئفین یاخشیدیر؟ آلوادی اوشاغا سلام وئر. خداحافظ. قامچی ایتدیم، گلین گئدین بولو. سرقوربان! سرقوربان! اگر اجازه بویورساز، اؤزووو قیزیشدیر، سنه تعویض ائله‌ییرم. قوربان، من دو کارته‌یم. بابا، او کئچن فصلین اویونو، رحمتلی اوغلو، او کئچن فصلین. یوخ، من قیرمیزی آلمیشام، یوخ. بابا. یوخ، فیفا ایراد توتار، فیفا ایراد توتار، یوخ. اولار نه یوخ، من فیفا؟ قانیمی سیندیرام، فیفا ایراد توتار. اولار نه فیفا؟ آخی فیفا قوشخانانین اویونلارینا یئتیشیر. بیز بیر نفر آز اوینوروق، گئت ایچری‌یه کی، فوروارد اوینا، کنار دفاع وور دا. آخی، گئت، گئت. اجازه دئییم، مصدومام، من گؤتوروب دئییب اویناما. بابا، گئت هافبک اوینا، گئت، دوقون وسط دفاع. من گئدیم، اول من دفاع اوینا. ایسته‌ییرم قیزالام، من ایسته‌میرم کی، قالین قئییم اؤکوزون آلتیندا قالام، اؤلم آخی یا. سرقوربان! گئت قاباغا! ائله‌جه. چینه‌نی وئر قاباغا. استوار! گؤرک، باخ، نه وار، نه. گؤرک، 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 یوخسا شئی، من یئیه‌جم. سرقوربان! گئت قاباغا. اوغلوم، او جور خوروزلانما آوازا باخما، ها، بیر دقیقه دئیه‌سن به، مثلا، او جور خوروزلانیرسان، بیز قورخاجاغیق. خئیر، بیز اؤزوموز منبع اوشاغی‌ییق. بیز اؤزوموز اوستدن آشاغی گلمیشیک، بیلدین؟ من اؤزوم، کیمین اوغلو؟ من اؤزوم حاجی قیلیچ ابراهیم، یوخ، حاجی قیلیچ، حاجی ابراهیم‌زاده قیلیچ. حاجی، من هانسی پزین اوغلویام؟ آغا، بو ائله کیشی‌نین اوغلودور کی، ایچینده قیلیچ ایله ابراهیم وار. گئت قاباغا. خلاصه دئییم، پز قیلیچ ابراهیم‌زاده، حاجی قیلیچ. زعفرانچی یادیمدا. بس. سن قورخما، بونلار کی. بونلار کی یا. بونلار کی یا، من سودا! گؤردون؟ گؤردون؟ هه؟ اللرین آلیما کی، نه ووردون آمما؟ بیر داها، من سنی وورمارام آخی. اؤزون بیلیرسن ده، وورسان بیر اوشاق وورور. باخ، سن منه ال آچسان دا، من دینمرم کی، اونو بیر نمه گلدیم، بیر ده. ایشته، بو اوشاغین قلبینی چیندیرمز. سرقوربان! بوراجان درس‌های تئوریدن قشنگ سربلند چیخیبسیز اوسته. ها، قشنگ، ها! نوبه یئتیشدی درس عملی‌یه. امیدوارم مندن دوز عمللی درس عمل آلاسیز. اؤز ایشیندیر ائله، بویور. بازی توتوم. بازی وار یانیندا. من اؤزوم ائله بازی توتوم کی. بورادان، نییه چیخدی؟ سربازلار، دقت ائله‌یین. بو جور کؤبود بیر زادلارا مستقیم گئدرلر قلب دوشمنه. بیلدینیز؟ لاستیکله‌ییب چک. اللرینیز آغریماسین. ها، تشکر، ها، چوخ ممنون. ای وای، گیجلدیم ها، ساخلا، ساخلا، چوخ ممنون ها، اوره‌ییمیز قالخ، ساخلا. گؤزل ایدی، آغا، اللرینیز آغریماسین. نه گؤزل. کئچمیشین چپ ائله‌یه‌میرسن یا جنگه؟ اصلاً، بیر ساعات دا آلمادی. نه امکاناتلاری وار؟ 48 ایلدیر ائله همان چرخ فلک. گونده بیر نوع دستگاه سورورلر، تفریحی، رفاهی. چوخ گؤزل. ان‌شاءالله، آغا، گله‌سیز ائل گؤره. سیزی میندیریریک مری-گوراندا. یاخشی ایدی، پیس دئییردی. بلی، اوشاق میندیرمه‌لی ده، دوشر ده، بلی. دئییرم، دئییرسن، بونو آلاق، آپاراق شهری بازی ایشله‌دک، باخ. آ، پولو یئتیرمز، فیره. آ، بونو نئچه‌یه ساتیرسینیز بیزه؟ بلی، چوخ اوجایا قووزادی، اؤزو ده گؤیده آدام شهرینن یانین گؤر، چوخ. قرآن به جای خود. هر زادی مسخره‌یه توتورلار. سرباز! بله، قربان. پیش! پیشیک دئییب، پیش دئییب. خیر. بو ایش سنین اؤز ایشیندیر. تو می‌تونی. گئت. هئچ قودوقلانما، گئت. پنجه‌نی سال، قوپارت، گئت. هوایی جنگ دئمه‌میشدیک ها، زمین. دئییرسن، بیز هواپیمالاری گتیرک. قوی یئریش ها. ایسته‌ییرن نیروی زمینی. نییه بچه‌نین اوچاغا چوللاییرسان آخی؟ آفتابا گئتدی کی، نه سربازین ایچینه، بابا. گل بورا. بابا، بو بیزیم واجبیمیزدیر ها. گل بورا. سرباز! آل دستمال قدرتی داداش کایکونی. زومبانی یادیوا سال. ساوالان داغی کیمی ان گؤزل ماراقلاندیرما. ضربه‌ی مرگ. بئله جانلا! بئله! بابا! گل آغوش! قوی یئره بابا، سرباز، سربازلاری قوی یئره. گل آتیلیم قیزیم. آ، من بونون هاراسینی آتیلیم آخی؟ اللرینی آلیب آچ. قوربان، بو جنگده پیروز اولموشوق. بلی، بیر دنه شایسته شادلیق نیازدیر. بو پیروزلوغا گؤره شادلیق ائله‌یین! اللر، اللر، اللر! هر کی دست نزنه، چئچل وئرسین. ایچریمدن اود قالخدی، اوره‌ییمدن دوشدو، قالخدی. هئچ کسیمن اینانمارام کی، یار منه اییی باخدی. اوزولمه‌رم، سوزولمه‌رم، یاردان هئچ واخت واز گئچمه‌رم. او، کاسیبمییم، نه‌ییم؟ دؤنمز منیم ره‌ییم. اوه، کؤمور کیمی یانیرام، اوه، کبریت کیمی یانیرام، اوه. سؤزومو سن آلمیورسون، بورو کیمی پاتلاییرسون، ندن منی دارلاییرسون؟ اوه، اوه، کؤمور کیمی یانیرام، اوه، کبریت کیمی یانیرام، اوه. سؤزومو سن آلمیورسون، بورو کیمی پاتلاییرسون، ندن منی دارلاییرسون؟ اوه. الله، الله. سنی گؤروم قانوتاسان، چوخ بتردن کیف توتاسان، ساخلان ائیلن یولداش اولان، کوللوکلرده سن یاتاسان. اوزولمه‌رم، سوزولمه‌رم، سندن هئچ واخت واز گئچمه‌رم. او، کاسیبمیسان، نه‌سین؟ کس گؤروم سن سسین. اوه، کؤمور کیمی یانیرام، اوه، دئییرم، بو اوخوماغین هامیسی ائله اوخوما چیخدی. سیز شکست یئدینیز، دَیه بیله‌سیز اؤزوزه. من شکست را قبول کرد و به نفع تو از خواستگاری دختر صاحب منصرف شد. اما یک چیزی را دقت کرد. از وقتی که من آمدم، دختر صاحب نیست، دختر صاحب را ندیدم. دختر صاحب کجاست؟ دوز دئییرسن، گیجلیگینه گؤره قشنگ دانیشیر، ائله. دختر صاحب هاردا؟ بیز نه بیلک، من اونلارا فیکیر وئرمیرم. باب، صاحب هاردا؟ ارباب. آغا، قیزین هانی؟ ارباب، گل. شئیدی. به، نه اولدو؟ جهیلمیشدی، دئییردی، گلمیر. من نه بیلیم. سن خبر بیلدین؟ بلی، قیز جهیلمیشدی، دئییردی، منیم جهلم گئدیردی اونلاردان. نییه گلمیر؟ منیم آبریم گئدیر، قوناقلاریمین یانینا آبریم گئدیر. ایندی من نئینیرم، من گئتمه‌یه‌جم. وای، دده‌م، بونون قلبی ایچینده توتدو، قوی داوا ائله. هاو، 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 هاو. گل بورا، گل. دئدیم، داوانین واختیدیر، اکسیر. اکسیر ائله‌ییم. هه، یادیمدان چیخمیشدی. ارباب، بونو آتاجاقسان، سن اؤله‌سن، ائله فوری جوللنه‌جم. ها، تئز اول. آتدی. آتدی. ایندی قاتدی. جانا. آت بولا، آت بولا، آت بولا. بولا، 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 بولا. آها. One International. Say Lord have mercy. او آتمامیش قاتدی. جانا بالا. ها. او دا. Loud and clear. Lyrics like that, lyrics amaze. They could never ever fade. Wanna get it and like it, hot sunny Spain. That's how I like it in the rain. Lyrics like that, lyrics amaze. They could never ever fade. Wanna get it hot like it's sunny Spain. That's how I like it in the rain. اوچورام! اوچورام! ارباب! اوچما! اوچما! اؤز یئره هارا اوچسان؟ آغا! 10 سانت یئردیر ده اوچورام. آغا، اوچما ها، اوچسان قونانماسان. اوچما، سونرا گلیریک، ایکیمیز اوچاریق دا. بیر ده رحمتلی اوغلو، سن هله X آتیبسان، بیر جور اولوبسان. بَیه بیری سنه Y وئره، نه اولاسان؟ Z زاد وئرسه ائله اؤله‌سن ها. صاحب! صاحب؟ یئنه دئدی صاحب. من خیلی، خیلی ناراضی بود. من برای خواستگاری دختر تو از هندوستان، از راه بسیار، بسیار دور تا اینجا آمد. مگر ایراندا ار قحطلیقدیر، من قیزیمی گتیرم وئرم سنین کیمی نیم‌کئچه‌لی قوتولوی بی‌مصرفه؟ وئریرم اونو، یئر مازالاغینا. وئریرم. یئر مازالا، مگر یئر قوردو اؤلوب، یئر مازالاغینا وئره‌سن. وئریرم یئر قوردونا. وئریرم کوفته‌یه. نئچه؟ یوخ، ائله‌کینه وئریرم. پس من را برای چه دعوت کرد؟ من برای چه از هندوستان تا اینجا آمد؟ ائله، اول بیر ساغلا توپور اوزونه. آمما توپوردون، من اوخشاریم اوزونه، کیچی اوغول. نشانه‌ن، ائله کی، من سنین پوللاریندان اؤتورسن. من سنین پوللارین، مزرعه چاییندان خاطر سنی چکمیشم بورا. نه قیزی؟ از تو به خاطر مزارع چای من، من را تا اینجا دعوت کرد. بله، بله. خیلی خوب. اگر پشت گوشت را دید، مزارع چای و دلارها و یوروها را هم دید. خدا نگهدار. فیکر ائلیسن. اولار، قوی اولار. اوچ، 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 اوچ. آتش‌بس! اوچ. بابا، من نئینیم؟ اونا زورو چاتمیر، من نئینیم؟ اوچ. سیخلا گئری من. گت او بیچاغی گئری بورا، بو اؤکوزون باشینی کسیم گئری. گمنی گتیر گئری، من نه‌یه چاپاریق بو؟ یئر مازالاغینا دیدی، یئر مازالاغینا دیدی. اوچ. ائله بوغارام، ایچی او هاوا گئتمز ها. گؤردون؟ نه وار؟ ها، اؤت. تو جهنمه گئت. پیس نه؟ اؤت. آغزیما بیبر من اوچورام. من اوچورام. من اوچورام. کئچ گؤروم. منی نییه؟ یئری جهنم اولدو ها. یئری، یئری. آی آتیزا لعنت، گؤر نه جنگی سالیبلار. اولان بو جنگ جهانی هفتم اوخشور. الله تووا لعنت. گئدین ده. یئری جهنم اول. من اوچورام. من اوچورام. اوچما ها، قونانماسان. من اوچورام. هارا اوچدو؟ کیمدیر؟ یوسف. هه؟ دوشه. بابا، گینه گلیبسن گئدک اوغورلوغا؟ من اوغورلوغا زادا گئتمیرم ها، دئییم، بیلمم بو گونلرین بیر دنه سفه یوخ گؤرموشم. اؤزوم اؤلوم. حاجی ابراهیم قیلوو چپه‌سه‌دن گلمیشدی منیم یوخوما، بابا. دوشه، ایشیم وار، بابا، من اؤزوم ده یوخو گؤرموشم. بابا، عجیبه یوخو. اصلاً جنگ ایدی، ارتش جیرره‌میشدی. نمنه؟ نمنه؟ اؤزوم اؤلوم، بیر قورخمالی یوخو گؤرموشم. هیندوستاندان آدام گلمیشدی، آرا قاریشیب نمنه جور اولموش. بابا، ساخلا گؤروم، من ده یوخونو گؤردوم آخی. مسخره‌بازلیق ائله‌مه، منیم ساخلا، من دئییم ده. نمنه؟ من ده او جور بیر یوخو گؤردوم. گؤردوم سن منی آپاریرسان ولیعصره بیر دنه اوغورلوغا. آها. من گئتمیشم اونون قیزینی سؤیموشم. اوندان سونرا گئتمیشیک، نه بیلمیرم، جنگ اولوب، هیندوستانلیلار گلیب، نمنه اویون اولموشدو. من اؤلوم، من اوغورلوغا زادا گئتمه‌یه‌جه‌یم ها. بابا، منیم یوخومدان تقلب ائله‌ییبسن سن. من ده ائله اونو گؤرموشم. اؤزووو سریمه، بابا. سن اؤزووو سریمه. حتماً یوخولاریمیزدان فیس چکمیشیک ده بیر-بیریمیزه. هه، سیم آتمیش. نه بیلیم. من اوغورلوغا گئتمیرم. هئچ من ده گئتمیرم اوغورلوغا دا، بسیمیزدیر. بلی، بلی، وجداناً بیر سؤز دئییم بیله به. همسایه‌لر ائشیتمه‌سینلر. بیر دنه ولیعصره ائو خطله‌میشم، عالم، صفا سیتی. یوخ، من